عالم المعرفة ام دو سافوار. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم محمد العصامي. اليوم ان شاء الله غادي نشوفوا واحد المسألة مهمة في الفيسبوك، وهي لي نوتيفيكاسيون، الاشعارات. بزاف ديال الاخوان والاخوات اللي كيبرزطوهم او كيقلقوهم او كيزعجوهم الاشعارات، سورتو في الايميل ديالهم. يعني كيجيهم بزاف ديال لي زيميل في النهار، مما كيسبب لهم واحد التكدس داخل التطبيق، مما كيسبب لهم ازعاج. حنشوفوا اليوم كيفاش نديروا نتحكموا في هاد الاشعارات وكيفاش نمنعوهم ما يجيوناش في الايميل. نمشيو للفيسبوك. فيسبوك فيسبوك الو فاش ندخلوا للفيسبوك نمشيو للمنيو فيسبوك. sélectionné fil d'actualité amis vote groupe notification menu Facebook onglet 6 sur 6 menu en tête نمشيو للمنيو فيسبوك ونمشيو للبارامتر في بريفي. votre affiché déconnexion afficher paramètres et vie privée bouton en بارامتر tête في بريفي نكليكو عليها masquer paramètres et vie privée en tête نمشيو للبارامتر، paramètres bouton ندخلوا للبارامتر paramètres retour فوالا، bouton ونبقاو كنبالايو حتى نوصلوا للنوتيفيكاسيون. paramètres info lent paiement c ab je conf paramètres journal et public bloc local statut vos informations accès histoire propriété télécharge publicité préférence paramètres notifications décider comment vous souhaitez communiquer sur Facebook et comment vous souhaitez recevoir des notifications en tête فوالا حتى كنوصلوا بارامتر ديسيدي. notifications décider comment vous souhaitez communiquer sur Facebook et comment vous souhaitez recevoir des notifications en tête فوالا طويله بزاف، مهم ديسيدي كومون فوليفو recevoir des notifications. هادي اون تيت كنزيدو نبارلايو مره واحده شنو ديال القاو. paramètres de notification choisissez les notifications que vous souhaitez recevoir et quand bouton فوالا هنا فين غادي ندخلوا باش نتحكموا في الاشعارات اللي غنبغيوهم يجيونا، وهاد المساله هنايا المهم كليكو ندخلوا. paramètres retour bouton paramètres des notifications en tête بارامتر دي نوتيفيكاسيون، les notifications que vous recevez en tête لي نوتيفيكاسيون كو فو ريسيفي. المهم كنزيدو نبارلايو. commentaires فوالا هنا كومونتير، لي نوتيفيكاسيون ديال لي كومونتير غنزيدو نبارلايو مره واحده. push email texto بوش ايميل تكستو. فوالا هنا لا ليست طويله، هادي من بعد ديك الساعه نشوفوا، ولكن حنا كما كنقولوا غادي نشوفوا غير في ايكون وحده. commentaire push email texto غنشوفوا الكومونتير كيجيونا بوش و تكستو ايميل، نكليكيو عليها. push retour Voilà. bouton commentaire en tête كومونتير. Josephine Williams a répondu à un commentaire dans lequel vous êtes identifié كيعطيوك هنا غير سوجيستيون. يعني هادي راه ما كايناش باش الاخوان والاخوات باش يدخلوا يلقاو بحال هكا يسحبوا. لا هادي غير بحال با سوجيستيون، بحال غير كيما كنقولوا كيعطيوك مثال اكزامبل ماشي سوجيستيون. à l'instant ce sont des notifications pour les commentaires sur vos publications et les réponses à vos commentaires فوالا où vous recevez ces notifications en tête push فوالا كيقولك او فو روسيفي سي نوتيفيكاسيون. فاش كتبان لك كتلقى بوش، وهاد البوش هي اللي كيتافيشاو لنا داخل لابليكاسيون غنلقاوها bouton اكتيفي. activé فوالا اكتيفي. هنا الا بغينا باش يتافيشاو لنا في وسط لابليكاسيون نكليكيو عليها تولي ديزاكتيفي. email ايميل bouton activé فوالا كتلقاهم اكتيفي. الوغ الا ما بغيتهمش يجوني في الايميل كنكليك على هاد désactivé كتولي ديزاكتيفي. الوغ هنا منعت لي كومونتير ما يجيوليش في الايميل. texto تكستو bouton activé في التكستو حتى هما اكتيفي. هنا هاد التحكم هنا في الاشعارات كيمكننا نتحكموا فيهم في الايميل وفي التليفون بجوج، يعني في البوش وفي التكستو وفي الايميل. يعني هنا ممكن اننا نتحكموا في كل شيء، ولكن بون غادي نشوفوا ان شاء الله من بعد كيفاش نديروا نمنعوا كل شيء من الايميل. المهم نخرجوا من هنا retour Voilà. bouton retour push email texto فوالا هادو لي كومونتير. حنا غادي نمشيو حتى الاخرين identifier push actualité des votre ami fil activé suggérer texto confirmation email activé push où vous recevez les notifications en tête فوالا نبلايو حتى الاخر ديال هاد لا ليست هادي اللي كتفتح لنا. هنا غتلقى لي كومونتير لي زانفيتاسيون، غتلقى كل شيء كيما شفنا في داك ديال لي كومونتير غنلقاوهم كاملين كاع اللي كيجيونا لي نوتيفيكاسيون عليها غنلقاوهم تما، ويمكننا تما نتحكموا فيها كيما شفنا في هذا. ولكن فاش كنوصلوا للاخرين كنلقاو push où vous recevez les notifications en tête فو روسيفي لي نوتيفيكاسيون كيجيوك لي نوتيفيكاسيون. push فوالا بوش activé
كتلقاها اكتيفي. يعني هنا ممكن هنا نتحكموا بحال دابا الا بغينا نحيدوهم من البوش، من هنا نحيدو كلشي من البوش. Email. ايميل Confirmation requise. عندي كونفيرماسيون روكيز. علاش؟ لان من هنا ممكن نكليكي هنا على هاد كونفيرماسيون روكيز وندخل وناجوتي ايميل، لاخاطش انا ما دايرش ايميل. Texto. تكستو Activé. Suggéré. فوالا تكستو سيكجيري اكتيفي سيكجيري، يعني راهم اكتيفين في التكستو. الور بالنسبه لهاد المساله هذا شفناها كيفاش نديرو نتحكموا في سميتو في هذا في لي نوتيفيكاسيون اللي كيجيونا، فين غنخبى مثلا الايميل نديزاكتيفيو من الايميل، نديزاكتيفيو من التكستو. يعني اي نوتيفيكاسيون بغيت نديزاكتيفيها غنديزاكتيفيها من هنا، لا على الهاتف ولا على الايميل. ولكن الا بغينا نمنعو الاشعارات ما يجيوناش في الميل ديالنا، غادي نشوفوا الطريقه كيفاش نديرو. Retour. Bouton. Retour. Paramètres de notification. Choisissez les notifications que vous souhaitez recevoir et quand. Bouton. كنزيدو نبلايو. Texto. Modifiez vos préférences d'envoi et de réception des textos. Bouton. Email. Gérez vos notifications par email. Bouton. كنلقاو ايميل جيري فو نوتيفيكاسيون باغ ايميل، كنكليكو عليها. Email. Retour. Bouton. كنبلايو. Fil d'actualité. Onglet. Uniquement toutes les notifications. Vous recevrez des courriers. Retour. Bouton. Voilà. Paramètres de notification par email. En tête. Paramètres de notification par email. Vous recevrez des courriers électroniques pour principal, repère. Des courriers électroniques pour Toutes les notifications, sauf celles pour lesquelles vous avez annulé l'abonnement. Niveau d'entête 3. Voilà. Début du formulaire. Voilà, هذه الأولى. Toutes les notifications, sauf celles pour lesquelles vous avez annulé l'abonnement. Bouton radio. Non coché. 1 sur 3. هذه ديكوشي عندنا، يعني نون كوشي. نزيدو نبلايو. Notifications importantes vous concernant ou à propos des activités que vous avez ratées. Niveau d'entête 3. فوالا نزيدو نبلايو. Notifications importantes vous concernant ou à propos des activités que vous avez ratées. Bouton radio. Coché. 2 sur 3. هي كتجي باغ ديفو كوشي في هذه الثانية. يعني هنا خصنا نزيدو نبلايو مرة واحدة. شنو غادي نلقى؟ Uniquement les notifications concernant votre compte, la sécurité et la confidentialité. Niveau d'entête 3. فوالا هنا اش كيقول لك؟ يجيوك لي نوتيفيكاسيون غير اللي يعني كتعلق بالسيكوريتي والكونفيدونسيال، يعني مسألة كتعلق بالكونت. كنزيدو نبلايو. Uniquement les notifications concernant votre compte, la sécurité et la confidentialité. Bouton radio. Non coché. Voilà. Fin. Principal. Fin du formulaire. 3 sur 3. هذا هو البوطون اللي خصنا نكوشيوه، نكليكو عليه تكوشا. Chargement. Point de suspension. Voilà. Subscribe. Lien. فوالا هكذا لي نوتيفيكاسيون في الميل ديالنا ما غيبقاوش يجيونا، غيجيونا غير ديال لا سيكوريتي. يعني لا ديتيكتاو شي حاجه ما هياش سميتو في يعني في شي حاجه في السيكوريتي، شي حاجه في كونفيدونسياليتي، يعني شي حاجه اللي معلقه بالكونت، ماشي لو نوتيفيكاسيون العاديين اللي كيجيونا بحال سوجيستيون دامي ولا بحال انفيتاسيون ولا شي حاجه. ونكوشيو هذاك العنصر. Retour. Retour. Voilà. Email. Gérez vos notifications par email. Bouton. Voilà. ايميل جيري فو نوتيفيكاسيون باغ ايميل هو اللي كون اللي كليكينا عليه، ومنه مشينا حددنا شنو يجينا، يعني باش ما تجيناش كاع لي نوتيفيكاسيون في الايميل. يعني هكا ما يجيوناش كاع لي نوتيفيكاسيون في الايميل. نزيدو نبلايو مره واحده اخرى. Point de notification modifié. Email. Texto. Modifiez vos préférences d'envoi et de réception des textos. Bouton. باش ما نزيدوش نطولوا بزاف، نكتفيو بهذا القدر، ونشوفوا ان شاء الله في تسجيلات قادمه نزيدو نشوفوا كيفاش نزيدو نتحكموا اكثر في النوتيفيكاسيون، لان كاين حتى واحد المساله باننا ليميتيو